ٹاپ دے چ کوئی چا کے مال نہ ونڄے۔ السلام علیکم دوستو، میں حنیف جانی تے تساں یوٹیوب چینل تے پئے ہو ویلا منڈا حنیف جانی۔ تے دوستو، اڄ عید دی ݙیہاڑ ہے، تے سب توں پہلے تہاکوں عید مبارک۔ تے اڄ اساں ویندے پئے آں، مطلب کہ روٹی شوٹی کھا کے نہر تے سارے۔ پچھاں آندا پئے میرا بھائی، آندا پئے چھوٹا، نہر تے ویندے پئے آں، بڑی مزے لڳݨ والے۔ تے اگر چینل تے نویں آئے ہو تاں چینل کوں ضرور سبسکرائب کر گھنو تے اڄ دی ݙیہاڑ تہاݙے نال گزرسی۔ سب چلدے ہاں ولاگ دی طرف۔ تہاکوں اے ݙسݨا ہی بھل ڳیا کہ میں گھدا نواں موبائل۔ ٹیکنو دا ہے، پوو ہے، پوو آکھے کہ ناں ہے جیڑھی تے 628 ہے تے 2K video بݨیندا۔ میں آکھیا ولاگ شلاگ چنڳا سستا مل ڳیا تاں ٹھیک ہے۔ انہیں گیم شیم چنڳی چلیندا ہے۔ دوستو، اساں نہر تے آ چکے ہیں۔ میرا کزن ہے تے او بھائی ہے تے اے وی بھائی ہے جیڑھا ہݨ موٹر سائیکل لاندا پئے۔ ایسا موٹر سائیکل کھلا رہے تھے، اساں آکھیا کہ قربانی دی ݙیہاڑ تے اڄ گرمی بڑی ہے، میں آکھیا نہر تے ویندے ہیں، کوئی شے ہضم تھی ویسی۔ اے تاں کیڑھی سائیڈ توں کھلسی؟ موبائل شوبائل وچ رکھاں۔ اے موبائل کوئی نہ آسی وچ۔ کھلسی ایݙوں ہور۔ بٹوا تے وچ آ نہ ویسی۔ ہاں، بٹوا آ ویسی وچ۔ ہاں، کیونکہ انہاں کوں چا بٹوا رکھیندے پئے تے ٹاپ دے چ کوئی چا کے مال نہ ونڄے۔ احتیاط ضروری ہے۔ تے اڳاں چھکیساں تاں کھلسی۔ ایݙاں ٹپا چھوڑنا۔ نہ کر، نہ چھکے۔ نہ چھکے۔ نہ چھکے۔ پچھے بٹوا پیندے کھڑن موٹر سائیکل دے چ، میں آکھیا نہر ݙیکھ ڳیوں نا، پاݨی آندا پیا، کوئی نہیں آندا پیا کہ اساں انجے چھوٹا ہیں۔ ہاں، نہر ݙیہدے ہیں، کوئی پاݨی شاݨی ہے کوئی نہیں۔ نہر دا پاݨی ݙیکھو اے بھائی، بھری بھری کے ٹوپ ٹوپ تھی کے آندی پئی۔ اتوں ݙیکھو نا، آسو کتھے کھڑا رو جا میکوں لبھݨ۔ اے اڳوں جا پئی ہے۔ اتوں چھلانگاں ماراں، کتھے ماراں تے۔ اے نہر واہندی پئی، او توں بدل ویکھو نا۔ بݨ کے آ ڳئے، نکا بھائی آندا پئے۔ ہݨ وڑسو کتھوں؟ اے موٹر سائیکل چاوے رکھیندے پئے۔ سامنے سے نکل جائیں گے۔ کتھوں وڑسو؟ اچھا۔ ذرا توں ہی مار۔ ہاں۔ توں ہی مار۔ نہر تے جھکی ہے۔ ہو ڳئے ٹھلے ٹھلے۔ دوستو، ہݨ میں وی دھراک مریندا پیا، لیکن میں کپڑا نال مریندا، کیونکہ میں بنین کوئی نہ پیندا ہوندا۔ ہاں، ہاں۔ او نلکے تلے والا۔ میں آ ڳیا نہر دے وچ۔ تو پچھے ݙیکھ سڳدے ہو بھائی ہور دھاندے ودن۔ پھر او دھاندے تہاکوں نہر دے وچوں والے سین ݙکھے۔ لتاں نہ مار، اے کیمرے تے پاݨی دا۔ دھاندے ودے۔ ہائے، ہائے، ہائے۔ اے مچھی ودی ہے۔ نکا بھرا ودا ہے تے تلے وچ وڑا ودا پاݨی دے۔ میں او ݙیکھو لوگے۔ او پر ونڄ نکتے۔ ہاں، ہاں۔ موسم میں دا موبائل دا خطرہ ہے کا کیا دن یار۔ پاݨی پروف ہی کونی۔ او دے پچھے ودے بھائی ہور۔ اے ٹوپی تے کوئی یوٹیوبر ہی کوئی نہیں مریندا۔ میرے منڈے اگر میرے کول فون ہوندا، نہر دے وچ ہی دھراک مار۔ دھاتے شاتے آں تے اساں کوئی بسکٹ گھدے ہن تے بسکٹ گھدے ہن۔ کوئی شے لے ڳیا، بسکٹ شسکٹ۔ نا، ہر شے کھا کے تھوڑی دیر مطلب کہ دھاتے ہاں تے ہݨ تقریباً 2 پئے تھیندے۔ تے ہݨ اساں ویندے ہاں گھر۔ اس وقت میرے موبائل دی بیٹری ہے 9%۔ تاں ہݨ ویساں گھر ونڄ کے چارجنگ تے لیساں تے وت ولاگ سٹارٹ کرساں۔ گھر دی تیاری کریندے تے موٹر سائیکل کھلا اݙے۔ دوستو، میں آ ڳیا گھر تے ہݨ میں گھروں چاہنا چارجر، کوئی والاں شالاں دی سیٹنگ میٹنگ کرینا تے اودے چونک تے لینا، تہاکوں ݙسی چی کون ہوسی۔ کون؟ میں چونک تے لینا موبائل۔ میں موبائل پٹ کے، مطلب کہ چارجنگ تے لائے نا تے ہݨ پٹ ہے۔ تاں ہݨ میرا موبائل تھی ڳیا 100%۔ تے مسئلہ میکوں اے لڳا کہ جیڑھا میرا موبائل دا چارجر ہے نا، ڈزا مار ڳئے، خراب تھی ڳئے، پتہ نہیں میرے خیال وچ میں ہݨ کھول کے چیک کیتا، اودے چ پاݨی پئے ڳیا ہے، سارا پاݨی پاݨی ہے وچ چارجر دے۔ میں کھول کے ݙٹھے، میں اونوں کھول کے ہݨ سکاوݨا رکھاں، شاید چل ونڄے۔ تاں ولاگ دے تائیں کرینے اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تاں چینل کوں ضرور سبسکرائب کرنا ہے تے ویڈیو کوں لائک we کرنا ہے۔ بہت بہت شکریہ، خدا حافظ۔